مسئلہ دا بیانیگی چی خوب ارچاتا بیانول ندی پکار. حدیث مبارک کے رازی الا حبیبا او لبیبا خوب بدو قسم خلق تا بیانی چکل خوب اوینی الا حبیبا او لبیبا خوب بیا اغی کست بیانی چی اغستا دوسوی ستا خیر خواوی او بلدا چی اغا اخیار وی اغا اخیاری او ستا خیر خواوی او دا عقل خاون وی او دا پوہ خاون وی نو اغا تب خوب بیانی. ذکر روایاتو کی رازی ویرا خوب ندے دا دا بیانولو نمخ کے معلقی ولاڑی چکل ایتا چاہتا بیان کی او اغی در تعبیر اباسی نو دا خوب واقعش اسی نکا اغی در لغلط تعبیر اباسی او دا خوب پا غلط طرف ورش نو خوب با لبیب او حبیب تا بیانے خیر خواتا دا پوہ خاون تا بیانے چی اغدر لصحیح تعبیر اباسی نو دا خوب با پا اغی تعبیر باندے واقعش نو دا دی وجن خوب با ہر چاہتا نہ بیانے او چی لا دا یری او دا حیبت او خطرناک خوب اوینی نو اڈو چاہتے بیانو مو اڈو ضرورتی نشتا زکا آغا بای تعبیر باسی بیا بای نتیجہ خراب راوز نو مئی بیانوا دانا چی بیانولی جائز ندی بیانولی شیخو بیانولی خندی لکه خپل نبی کریم صلی اللہ علیہ وسلم دا احد نمخ کی خوب اولیدو دا احد دا غزان مخ کی خوب اولیدو وی زمان تورا چی دا ذوالفقار دا دا امام الانبیاء دا توری نموی دا ماتا شوی دا او اوخان او غواگان زبح شوی دی علالی شوی دی دا خوبی اولیدو صحابہ کرام متعدہ بیانوں مکوی دی سی خوب ملی دے دی او دا غی خوب تعبیر دو چی امام الانبیاوی اوخانو غواگان علالی شویدہ دا حمزہ رضی اللہ تعالی عنہ شہادتو احد غزوہ کی بیا اغا شہید شو نو دا دا امام الانبیاء دا خوب اغا تعبیرو چی امام الانبیاء نبی کریم صلی اللہ علیہ وسلم خوب لیدلیو نو چی خراب خوب اوینی تا نو دا چاہتا مبیانوا او احادیث مبارکو کے دا ہم رازیوی چی کل شیطانی خوب اوینی دشپی راویخ شی او شیطانی خوب دی اولی دا نو درے پیرے دی چپ طرف تا تکانی تکا درے پیرے چپ طرف تا تکانی تکا